les accords d'Évian par rapport à ceux qui ont estimé que ces accords ont été désavantageux pour les Algériens. Je cite, base militaire maintenue jusqu'en 67, essais nucléaires maintenus jusqu'en 67. Dans la situation où se trouvait l'Algérie au mois de mars 1962, eh bien, ce qui a été obtenu par les accords d'Évian, c'était l'essentiel. C'était la reconnaissance de l'indépendance, l'intégrité du territoire national. On n'a pas abandonné un pouce de terrain et l'unité du peuple. On n'a pas accepté qu'il y ait dans le peuple algérien plusieurs catégories de citoyens, ce que proposait aussi la partie française. La crise de l'été 62, elle était due à quoi? Elle était due à deux faits. Un premier fait, c'est comme je vous l'ai dit, Ben Bella, à tort ou à raison, était une idole et devenue même un personnage connu internationalement, bien avant Mandela. C'était le porte-parole de la révolution. Et il était connu pourquoi? Parce que la révolution avait une audience extraordinaire à l'époque. Pourquoi il y a eu ça? C'est que d'un côté, vous aviez M. Ben Bella et ceux qui l'ont suivi, considérant que leur idole, Ben Bella, était celle qui devait gérer le pays. Mais d'un autre côté, il ne suffisait pas d'une aura pour diriger. Il faut une reconnaissance et il vous faut quelque chose de plus important. Il vous faut la force. La force qu'il avait. La force, c'est Boumediene qu'il avait et l'état-major qu'il avait. Les wilayas étaient réduites, je ne dis pas complètement disparues, mais le rouleau compresseur des opérations châles, pierres précieuses, etc., avait fait beaucoup de mal. الفيدرالية عندما كانت تقوم بنشاط سياسي أو بعمل مسلح تتلقى أوامر من طرف القيادة في الداخل داخل الجزائر أم من تلقاء نفسها؟ لما جاء جاسي عبان خرج منا من الجزائر فات على الحدود المغربية الجزائرية لقى تماس عمر بوداود في تطوان وطلب منه قالوا يا ودي نعينوك لو سي سي لجنة التنسيق والتنفيذ حبت تعينو كمسؤول الفيدرالية. لماذا؟ كانت فيدرالية موجودة ولكن الفيدرالية الأولى والثانية والثالثة كان فرنسا لقات عليهم القبض بقاو شي قريدات شي حاجة خفيفة في المسؤولين فيما يخص المسؤولين. وصل كي مشى عمر عبان أتالو أمر الأول هو ينظم الجالية. ثانيا يوزع فكرة جبهة التحرير أمام البيصاليين. ثالثا يقوم بالاشتراكات لأن جمع الاشتراكات جمع الاشتراكات هذه حاجة. ورابعا لما قالوا لما تكونوا موجودين ونظمتوا روحكم تبدأوا كفاح المسلح. لماذا؟ ما كانش إمكانيات باش حرب في فرنسا، حرب كما درتو هنا في الجزائر، ولكن الشيء اللي تقوموا به هو يخفف على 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 الولايات، على الثورة هنا في الداخل. ولهذا لما بدات السكون فرون يعني الفرون الثاني في 58 في 25 أو 58 بدا الكفاح يعني مسلح. قبل كان غير يتقابضوا ما بين مناضلين جبهة التحرير والمثاليين، ولكن بعد 58 يعني الجبهة توجهت فيما يخص الكازينات كما يخص لي كوميساريا كما يخص فيما يخص على مارسي. هي على كل حال ذاك الوقت يعني الهجوم على البترول في مارسي هو اللي معروف بوربيان، يعني لوزينا غاز نتاع روان راهم الجماعه يعني داروا عمل. فيما يخص لا كارتوشري في فنسان كذلك هجموا عليها، فيما يخص شحال من كوميساريه في باريس هجموا عليها. فيما يخص مظاهرات 17 اكتوبر 61 كيف تنظمت هذه المظاهره؟ اسمح لي استاذ، كاين نقطه مهمه انه اعضاء الفيدراليه كانوا في المانيا. كي جاء عمر بوداود اعطى له واسمه عبان قال له ها ردوا بالكم يحكموكم كل في خطره.
الى حكمكم في خطر انا كي تخرجوا انا نزيد نحكم عليكم. اذن ولات لا باز القاعده الخفيه في المانيا. في المانيا كانوا خمسه ما يقعدوا بعد 58 عمرهم ما اجتمعوا في خمسه في باريس. هي هذه تاع 17 اكتوبر كيفاش؟ بابون فهم باللي النظام ديالنا كيفاش يخدم. الناس يعني تعمل بعد الخدمه لنا الجماعه كل كانوا يخدموا في لوجين في معامل. وقت النضال ديالو بعد العمل من 6 الفوق هو فهم قال درك نمنعهم انا كوفر فو ما يخرجوش من السبعه حتى الغدوه من ذاك الخمسه تاع الصباح. اذا جاونا يعني تقارير من القاعده قال يا ودي رانا رايحين نموتوا راه يجيفنا بابون يجيفنا يلزم نشوفوا كيفاش يعني نحاربوا هذا منع التجول هذا. ماذا خموا الفيدراليه ذاك انا ذاك كانوا في خمسه في المانيا ولكن الفكر ما جاش من الفيدراليه، الفكر جا من القاعده. قال يا ودو كيما حبيتو سيبوا لنا حل. قال حيث يعني بابون منع اي مظاهره ويقول اذا كانوا ثلاثه جزائريين يمشيوا مع بعض لا بوليس عندكم يعني تسريح باش تقتلوهم ماشي غير باش تقتلوهم يعني تنجم تقبضهم والا تخرش عليهم وقتلتهم انا مسؤول. بابون يقول لك انا مسؤول عليكم الشرطه. اذا واش قلنا؟ قلنا مع يعني بعد اللي جاونا التقارير نتاع القاعده قال يا ودي هو منعنا باش نمشيو ثلاثه حنا نمشيو 30 ألف في خطره. واش يقتل 30 ألف؟ حنا نديرو مظاهره سلميه